92، 93، 94، 95، 96، 97، 98، 99، 100. ايترا سارا پئسا؟ هم، اڄ انهي کان اهي پئسا ڪنهن به طريقي سان ڪڍڻا آهن. هل ڙي پراڻا پاپي، ڪر ڪو طريقو. پورو لک رپيو ٿي ويو. واه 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 واه. سبزي وٺان. ڇا هو ڇا مرو ٿا. هن ڏي ڪو پئسي. لڳي ٿو انڌو آهيان. منهنجي لٺڙي ڪاڏي پٽ. ابا اي ٿي چاچا. لٺڙي ڪاڏي بچا. اي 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 بسم الله اٿي اٿي اٿي. ها. بسم الله. ڀڄي پئي لٺ به. خير خير چاچا خير. بچا. ها. منهنجا ٻچڙا هت 10 روپيا ڪري پيا آهن اهي ته مان کي ڳولي ڏي ٻچا هتو. 10 روپيا. 10 روپيا ٻچا 10 روپيا. اي چاچا الائي ڪهڙي دنيا ۾ رهو ٿا اسان وٽ لکين روپيا هٿ ۾ نه توهان 10 کان پريشان هو. الله گنج ڏيندو ٻچا مان کي تنهنجا لک روپيا ڪونه پڪڙبا. کڻ 10 کي 500 ٿي وڃي عيش ڪر. 500 روپيا پٽ. ها ها 500 ٿي هيڏو لک روپيا مان کي. هي نوٽ پٽ 500 جو آ. ها ها 500 جو آنڌو آ جو يا نابين ٿا هن بول. بابا پٽ هي ڪهڙي رنگ جو هوندو آ 500 جو نوٽ ٻچا. ابا هي سائي رنگ جو آ. ها. هي نيري رنگ جو 1000 ٿي وڃ وڃ 1000 ئي ڏنو مانء. ٻچا هي 1000 روپيه جو مان کنيو وڃان. ها ها تنهنجو تنهنجو. الله ٻچن مون شار ڪندي ٻچا. آمين. اڃا گنج ڏيندي. آمين. پر منهنجي هڪڙي دل جي خواهش هئي ننڍي لاء کان وٺي ڪري اها پوري نه ٿي آ. مان ڪڏهن به ٻڌو لک روپيو هٿ ۾ ناهي کنيو ٻچا ناهي کنيو. غريبت، مسڪيني ۽ هي نابينائپ ڪاڏي وڃو. چاچا رو نه، هي مان وٽ لک رپيو آهي، تون هٿ ۾ کڻ خواهش پوري ڪر. پٽ پورو لک رپيو آ. قرآن ڏي. لک بابا پاڻ وتي ٿو اچان. ها بابا اصلي نوٽ آهن ٻچا. نه نقلي ٿي ٻار کيڏندا آهن هن سان. اصلي آهن نه بابا. اصلي بابا قرآن کڻائي مانکي. بلڪل لک پورو آ. پورو. اڃا ٻچڙا منهنجي ٻي خواهش هڪڙي هئي دل جي منهنجي تمنا هئي اها پوري نه ٿي. اها پوري ڪيو ها ته توهان جي وڏي مهرباني ٿئي ها. ڪهڙي تمنا آهي گهر وٺي وڃانء؟ نه ٻچا الله گنج ڏي پٽ مان پاڻ ننگن نياڻين وارو ٻچن وارو آهيان ٻچا. پوء مان به ماني کارائيندومانء ٻيو مان ڪهڙو اتي توکي وري واش روم صاف ڪرائيندم. الله خير ڪندي ٻچا. هاء هڪڙي خواهش آ منهنجي ته مان هي لک روپيو ٻڌو پنهنجي کيسي ۾ رکان ها. اها منهنجي دل جي خواهش ٿئي ها. الائي گهڻا ڏينهن زنده آهيان. مري وڃان پر اها خواهش ته پوري ٿئي نه ٻچا. ڀلو ماڻهو لڳين ٿو ٻچا. منهن ڪاٿي ٿي. الله گنج ڏيندي ٻچا. نابينڙو لڳين ٿو بابا لک تون کيسي ۾ وجهي پنهنجي دل خوش ڪر. الله الله ٻچن مان شار ڪندي ٻچا. ٻچا الله شار ڪندي ڪاڏي ويو. هيڏي ڀا هيڏي آهي مان هيڏي چمي ڏيان چمي ڏيان. ابا ڌپ ٿي وارن ۾. ٺيڪ آ. پٽ منهنجي دل جي خواهش پوري ٿي وئي. الله الله لک روپيه وڌو مان. ٺيڪ آ ٻچا هاڻ مونکي اجازت آ ٻچا. ها هلان با. جي بابا. ائين ڪيئن ٿو وڃي؟ ها با ها. هيڏي هيڏي هاڻي ته وري مشڪرو ٿو ٿئي. لک روپيه ته ڏي نه. ٻچا مان نابين سان مذاق نه ڪر. ڪهڙو لک روپيو؟ ڇا جا پئسا ٻچا؟ او ٽيون سال جيڪا مينهن ورتي هئي نه. ها بابا. ان جا پئسا. شڪ ئي نٿو ٿئي. هاڻي لک تازو ڏنومانء ماما کيسي ۾ وڌئي. ٻچا هاڻ مان نابين ماڻهو کي ناحق ٺڳي پريشاني ڪرين ٿو ٻچا. ائين ٿيندو آ چڱائي ڪري. هاڻي مون کي تون چور چيو آ. مان انڌو مڙس چوري جهڙو آ. چور ناهي. منهنجا پئسا جيڪي کيسي ۾ وڌئي خواب پورو ڪيئي اهي موٽائي ڏي. بابا مان پنهنجي تنهنجا پئسا پرايا مان ڇو لک روپيو وجهندم ڀلا. مان کي ڪير ڏيندو؟ مان کي ته ڪو روپيو ئي نه ڏيندو ٻچا. حق ته تالا اکيون نه ڏني اٿو نه من اکيون هجن ها ته تان الائي ڪهڙي شيطاني ڪيو. ٻچا هاڻي مذاق کي ڇڏ مان. مان کي ڏي لک روپيو ڏي معتبر نه ٿي. بچايو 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 مان کي. چاچا ڇا مسئلو آ؟ ابا مسئلو ٻيو نه آهي مان نابين آهيان مان انڌو مڙس مان کي گهر واري ويچاري ڪراڙي پنهنجو گڙدو جيڪو آهي وڪڻي ڪري پئسا ڏنا آهن لک روپيو ته آپريشن ڪرائي هي رستي ۾ مان کي ڦري ٿو ٻچا وٺوس. حياء ڪري شرم ڪري ڪيڏي باڊي ٿي بت ٿي انڌي کي ڦرين ٿو. ادا منهنجو لک رپيا ماما. هڻ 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 ڪٽيو ٿو بابا ڪٽيو مارس مارس مارس. کائي لتر هاڻي مان ته نڪران وڃي لک رپئي جو مزو ڪندم عيش ڪندم. هڻو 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 نه ڇڏيندو ادا منهنجو لک رپيا دا. هيڏو هيڏو وڃ هيڏو وڃ وري انڌي کي ڪڍ نه وڃي هيڏو وڃ. هل هل هل. مزا ٿي آ. هل هل لٺ هل انڌن وارا چشما. هاڻي مزا ٿي ويا، پورو لک روپيو اچي ويو. ٿلهي کان ڦريو، ڏهاڙي لڳي وئي ۽ شڪر هلي.